السلام عليكم جميعا، كنتمنى تكونوا بخير وعلى خير ان شاء الله. مرحبا بكم في فيديو جديد وفي وصفه جديده. اليوم غادي نصاوبوا التاكوس في الدار، بدون آلة بانيني. ماشي يعني ماشي غير اللي ما عندوش الآلة ديال بانيني ما يصاوبش تاكوس في الدار. يمكن لكم تصاوبوه فقط بشوايه، الشوايه ديال اللي كتشوي فيها اللحم. غادي ندوزو حالا للطريقه. بقاو معايا، راه فعلا لذيذ بزاف كما كتشوفوا. Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va faire des tacos sans appareil à gaufre, j'allais dire à gaufre, pardon, à panini. Il vous faut juste un grill. Si vous avez un grill à la maison, comme ça en inox, ça fera l'affaire. Alors, on passe tout de suite pour voir les ingrédients dont on va avoir besoin pour faire nos tacos. Alors, pour réaliser nos tacos, on va avoir besoin de la sauce algérienne. Si vous avez de la sauce algérienne déjà prête, que vous avez achetée, vous pouvez l'utiliser, mais celle-là, elle est maison. Je vais vous montrer comment la faire. Restez avec moi. On a besoin de frites, on a besoin de blanc de poulet ou bien ce que vous avez, ou viande hachée. Moi, j'ai fait j'ai mis des blancs de poulet avec une marinade spéciale en kebab. Et là, on a des tortillas que j'ai préalablement fait dans une autre vidéo. Je vous laisserai le lien dans la description de la recette des tortillas. C'est vraiment quelque chose de fantastique. Alors, on va mettre une cuillère de sauce algérienne qu'on va étaler. On va ajouter un petit peu de poulet en kebab, des frites, un carré de fromage pour sandwich. Et on va plier nos tacos comme une enveloppe. On va les mettre dans un gril normal que vous avez à la maison. صافي البنات، مهم كما كتشوفوا انا شديت الخبيزه هكا ديال الطورتيلاس اللي سبق لي ودايرها في واحد الفيديو بوحديتها. انا غنخلي لكم اللين ديالها، غنخلي لكم الرابط ديالها في صندوق الوصف. غادي تلقاو هاد الوصفه هذه هائله، يعني في 10 دقائق كتقدري توجدي الطورتياس ديال التاكوس. كندير شويه ديال لاصوص الجيريان كما شفتوا في الاول. لاصوص الجيريان بقاو معايا هنا في هذا الفيديو، غادي نوريكم كيفاش كيصاوبوها في الدار. الا كانت عندكم واجده يمكن لكم ديروها. كندير شويه ديال الدجاج شرملته بلاصوص صوجا الشرموله ديالو على طريقه الكباب، شويه د الفريت ومربع ديال الفرماج ديال الساندويتشات كما كتشوفوا. انا غادي نبقى غير نقاد ونستف شويه حتى تشوفوا معايا الطريقه ديال كيفاش كندير حتى كنطيبهم. حاولوا يعني ما تعمروش بزاف بالحشوه باش تبغي تقاد لكم في الشوايه، حيت كما كتعرفوا غنديروها غير في الشوايه ديال هذه اللي كنشوي فيها فوق الفاخر. ما تعمروش بزاف بالحشوه. Ce sont mes blancs de poulet marinés. J'ai mis un petit peu de sauce soja, un peu de persil, un peu de harissa, du cumin, un peu d'huile, du jus de citron, et je les ai laissés pendant 30 minutes comme ça à mariner. Alors, pour notre sauce algérienne, nous allons avoir besoin de 4 cuillères à soupe de mayonnaise, de préférence maison. Moi, je n'avais pas de mayonnaise maison, alors j'ai mis juste de la mayonnaise que j'ai achetée. 4 cuillères à soupe. Je vais mettre le jus d'un demi, pardon, une demi-cuillère à soupe de jus de citron.
un oignon blanc moyen, un oignon moyen bien coupé, bien fin. De préférence, il faut qu'il soit blanc, mais si vous avez de l'oignon rouge, c'est pas grave. Une cuillère à soupe de persil, une cuillère à soupe de concentré de tomate et une cuillère à café bien remplie de harissa. Elle a vraiment un très très bon goût. Le goût des oignons, de la harissa, de la mayonnaise mélangés entre eux, c'est vraiment quelque chose de formidable. صافي البنات مهم باش تصاوبوا لاصوص الجيريان ديالكم في الدار الطريقه الصحيحه كتجي غزاله هائله زوينه بزاف. كتحتاجوا 4 ديال المعالق كبار ديال المايونيز اللي ما متوفرش عندها المايونيز تقدروا ديروا غير الهريسه، تقدروا ديروا لا موطارد، تقدروا ديروا غير لا مايونيز بوحدها يعني. نتوما واللي عندكم غير الطريقه ديال لاصوص الجيريان هي هذه. 4 المعالق كبار ديال لا مايونيز، معلقة كبيرة عامرة ديال مطيشة الحك، معلقة صغيرة عامرة ديال الهريسة، معلقة كبيرة ديال المعدنوس، العصير ديال عفوا نص معلقة كبيرة ديال عصير الحامض، ومعلقة صغيرة عامرة بالهريسة. هذه هي الصوص الجيريان، كتجي هائلة للطاكوس. صافي كنديروهم كنستفوهم في الشوايه. انا دوك 2 الاولين كنت عمرتهم شويه بزاف، يعني مبقاتش الشوايه تسد لي. انا كما كتشوفوا هذوك 2 الاولين حيدتهم وليت شويه بديت كنخفف شويه الحشوه باش يدخلوا لي في الشوايه. انا استفتها وكندير المقله سخون. الطاكوس ديالنا هو هذا. بعد ما درت المقله ثقيله كتسخن، حتى كتسخن مزيان، وكندير فوقها بحال هكا حتى كيتحمر بحال هكذا، يعني بحال درتيه في الاله ديال البانيني. ساهل بزاف. تقدروا ديروه حتى في الفران. انا واحد هادوك اللي ملهيه درتهم في الفران، وهاد الاولين هادو درتهم في المقله. يعني نتوما واختيار ديالكم. بالنسبه هذا درناه بالنسبه للناس اللي ما عندهمش الاله ديال البانيني. كنتمنى هاد الوصفه تعجبكم. خليوا لي لايك كيف ديما، خليوا لي كومنتير، ومرحبا بكم تابوناو في لاشين ديالي باش يوصلكم ان شاء الله كل جديد. والى وصفه قادمه بحول الله. Les amis, voilà le résultat final de nos tacos. C'est vraiment très pratique, très facile, rapide à faire et vraiment et surtout délicieux. Pour les gens qui n'ont pas de machine, d'appareil à panini, laissez-moi un like, ça vaut la peine. Laissez-moi un commentaire, abonnez-vous à ma chaîne et merci beaucoup.